باھاماس ئاراللىرى. باھاماس ئامېرىكا فلورىدا شتاتىنىڭ جەنۇبىدىكى دېڭىز رايونىدىكى چوڭ-كىچىك 700دەك ئاراللاردىن تەركىب تاپقان بىر كىچىك دۆلەت. باھاماسنىڭ يەر كۆلىمى 13878 كۋادرات كىلومېتىر. نوپۇسى تەخمىنەن 400 مىڭ. دۆلەت ئومۇمىي GDPسى 16 مىليارد دوللار بولۇپ، كىشى بېشىغا تەخمىنەن 40 مىڭ دوللاردىن كېلىدۇ. پايتەختى ناسساۋ. باھاماسنىڭ نوپۇسىنىڭ 90 پىرسەنتى قارا تەنلىك بولۇپ، ئاھالىسىنىڭ 93 پىرسەنتى خىرىستىيان دىنىغا ئېتىقاد قىلىدۇ. دۆلەت تىلى ئىنگلىزچە. باھاماسنىڭ ئاساسلىق ئىقتىسادى ساياھەتچىلىك بولۇپ، ئامېرىكا ۋە ياۋروپانىڭ ساياھەتچىلىرىدىن تاپقان كىرىمىگە تايىنىدۇ. 2014-يىلدىكى ستاتىستىكا مەلۇمات بويىچە، تەخمىنەن 6 مىليون تۇرىستلار باھاماس ئاراللىرىنى ساياھەت قىلغان. بۇلار دۆلەت كىرىمىنىڭ 70 پىرسەنتىنى ياراتقان. ئەمما 2 يىلدىن بېرى دۇنيا بويىچە تارقالغان يۇقۇملۇق ۋىرۇس تۇرىست ئىقتىسادىنى ئاساسەن توختاتقان بولۇپ، باھاماسنىڭ ئىقتىسادىغا زور دەرىجىدە ئەكس تەسىر كۆرسەتكەن. باھاماس ئاراللىرىنىڭ ئەسلىدىكى يەرلىك خەلقى لۇكايانلار بولۇپ، 1492-يىلى كرىستوفېر كولومبۇس تۇنجى ياۋروپالىق سۈپىتى بىلەن باھاماس ئاراللىرىغا كېلىدۇ. ئۇ مەزگىلدە تەخمىنەن 30 مىڭ لۇكايانلار باھاماسنىڭ ئاراللىرىغا تارقىلىپ ياشايدىكەندۇق. 1513-يىلدىن باشلاپ، ئىسپانىيە مۇستەملىكىچىلەر بارلىق يەرلىك لۇكايانلارنى مەجبۇرىي توپلاپ، ئۇلارنى خىسپانىيولا دەپ ئاتىلىدىغان ئارالغا ئاپىرىپ، قۇل قىلىپ ئىشلىتىدۇ. 1648-يىلغا كەلگەندە، باھاماس ئاراللىرىدا ياشايدىغان يەرلىك خەلقلەر ياۋروپالىقلار ئېلىپ كىرگەن يۇقۇملۇق كېسەل سەۋەبىدىن ئاساسەن ئۆلۈپ كېتىدۇ. 1649-يىلى بېرمۇدا ئارالىدىن كۆچۈپ كەلگەن ئىنگلىز كولونىستلار باھاماس ئاراللىرىغا جايلىشىدۇ. 1718-يىلى بۈيۈك بىرىتانىيە دېڭىز قاراقچى كۈچلەرنى يوقاتقاندىن كېيىن، باھاماسنى بىرىتانىيەنىڭ مۇستەملىكىسىگە ئايلاندۇرىدۇ. 7000دەك ئامېرىكىلىق كۆچمەنلەرنى باھاماسقا ئورۇنلاشتۇرىدۇ. بۇ كۆچمەنلەر قۇللۇق سودىسى ئارقىلىق ئافرىقىدىن نۇرغۇنلىغان قۇللارنى باھاماسقا ئاپىرىدۇ. نەتىجىدە، باھاماستىكى قارا تەنلىكلەرنىڭ سانى ناھايىتى تېز كۆپىيىدۇ. 1807-يىلى بىرىتانىيە قۇللۇق سودىسىنى مەنئى قىلىپ، رەسمىي توختاتقان بولسىمۇ، قۇللۇق تۈزۈمى باھاماستا يەنە بىر مەزگىل داۋاملىشىدۇ. 1834-يىلى باھاماستىكى قۇللۇق تۈزۈم يوقىتىلىدۇ. قارا تەنلىك قۇللار ئازاد قىلىنىپ، ئەركىنلىككە ئېرىشىدۇ. ئەشۇ قارا تەنلىكلەرنىڭ ئەۋلادلىرى ھازىر باھاماستىكى 400 مىڭ ئاھالىسىنىڭ 90 پىرسەنتىنى ئىگىلەيدىغان بولدى. 1967-يىلى لىندېن پىندلىڭ باھاماس مۇستەملىكىسىنىڭ تۇنجى قارا تەنلىك باش مىنىستىرى بولدى. 1968-يىلى پىندلىڭ باھاماسنىڭ بىرىتانىيەدىن ئايرىلىپ، تولۇق مۇستەقىللىق ئىستەيدىغانلىقىنى دۇنياغا جاكارلايدۇ. 1973-يىلى 20-ئىيۇن ئەنگلىيە ھۆكۈمىتى ئۆز ئىختىيارى بىلەن باھاماسنىڭ مۇستەقىللىقىنى رەسمىي ئېتىراپ قىلىدۇ. بۇ دۆلەت 255 يىلدەك ئەنگلىيەنىڭ مۇستەملىكىسى بولغانلىقتىن، ئەنگلىيەنىڭ ئىقتىسادىي ۋە مەدەنىيەت تەسىرى يەنىلا ئىنتايىن كۈچلۈك. قانۇن ۋە مەمۇرىي باشقۇرۇش ئۇسۇللىرى ئەنگلىيەگە ئوخشاپ كېتىدۇ. نۇرغۇنلىغان قۇرۇلۇشلار ياۋروپا پاسونىدا سېلىنغان. قاتناشلار يولنىڭ سول تەرىپىدە يۈرىدۇ. ماشىنىلار رولىمۇ سول تەرەپتە بولىدۇ. رولى ئوڭ تەرەپتە بولغان ماشىنىلارمۇ ئاندا-ساندا كۆرۈنىدۇ. بۇ ئامېرىكىنىڭ تەسىرى تەدرىجىي كۈچىيىۋاتقانلىقىغا دېرەك بېرىدۇ. باھاماسنىڭ ئاراللار ئارا قاتناش ئاساسەن پاراخوت ۋە ئايروپىلانلار ئارقىلىق ئېلىپ بېرىلىدۇ. يۇقىرىدا دەپ ئۆتكىنىمدەك، باھاماسنىڭ ئىقتىسادى ساياھەتچىلىككە باغلىق بولغانلىقى ئۈچۈن، ساياھەت قىلغۇچىلارنىڭ ھۇزۇرلىنىشى ئۈچۈن ئېسىل شارائىت يارىتىپ بەرگەن. ئادەمسىز ئۇششاق ئاراللاردىن تارتىپ ھەشەمەتلىك ئارامگاھلارغىچە، ھەرقانداق كىشى باھاماستىكى 700 ئاراللاردىن ئۆزى خالايدىغان نەرسىلەرنى تاپالايدۇ. خالىغانچە ھۇزۇرلىنالايدۇ. كىرىستال كەبى سۈزۈك سۇ، شېكەردەك ئاق رەڭلىك قۇم ۋە يىل بويى 25 گرادۇس ئەتراپىدا بولىدىغان يېقىملىق تېمپېراتۇرا بۇ ئاجايىپ گۈزەل ئىسسىق بەلباغ رايون ئارام ئالغۇچىلارنى 100 يىلدىن بېرى جەلپ قىلىپ كەلمەكتە. ئەگەر پۇرسەت يار بەرسە، باھاماس ئاراللىرىغا بىر بېرىپ كېلىشىڭىزنى تەۋسىيە قىلىمەن. ئاڭلىغۇچىلارغا رەھمەت.